دومی بہر۔ کتاب تنیگہ دم نہ برتگاں، مانائی گیشواری۔ نبشتہ کار غفور شاد۔ چاپ 2025۔ شنگکار بلوچستان اکیڈمی تربت۔ دیمترا کہ لچہ روان کنت، آئی ءِ کارست ءُ گالوار بدل بوان بنت۔ من بلی پیری ءِ ہزار پاندیں منزلاں چہ گوستگاں، بلے چو ہالکو من انگت ءَ نہ رستگاں۔ من چے گوشان ءُ دربراں، کجا روان ءُ دمبراں۔ لچہ ءِ اے ٹکر ءَ یک عجبیں کشمکشے ودی بوتگ۔ ادا لچہ یک سرجمیں دو پلہیں پیراڈکسیکل جاورے ءِ آماچ بوتگ۔ من کہ لچہ ءِ اے بارشت ءِ بیانکار انت، سرپوش ءُ موجر انت۔ آ پیری ءِ ہزار پاندیں منزل ءَ گوازینگ ءَ پد ہم چو ہالکو ءَ نہ رستگ۔ پیر ءِ گال وت سک باز ماناہیں ءُ چہر گالے۔ پیر ءِ یک بزانتے مزن سند ءُ مزن عمریں مردم، عمر رسیدہ ءُ کماشیں مردم۔ دگہ یک بزانتے کبڑ ءِ درچک ءَ ہم پیر گوشنت ءُ اے درچک مذہبی رنگ ءَ پاکیں درچکے زانگ بیت ءُ ایشی ءَ زریات ہم کننت۔ پیر ءِ سیمی بزانت بزرگ، مرشد ءُ ولی ئیگ انت۔ چارمی کلانہ ءُ زانتکار ہم پیر گوشنت۔ بلوچی ءَ بتلے کہ پیریناں چادر ءِ لمبا بند، بزاں زانتکار ءُ سروک ءَ ہر وہد ءَ ہمراہ کن ءُ بزور گوں۔ اصل ءَ پیری تجربہ ءُ آزمودگی ءِ چار انت، پمیشکا آزمودگ ءُ کتکاراں ہر وہد وتی ہمراہ بکن کہ مشکل ءُ سکیانی وہد ءَ کار دئینت۔ چوش کہ ادا لچہ ءِ اے بہر ءِ کارست ءِ گالوار ءَ چہ ہمے زانگ بیت کہ آئی ءَ وتی عمر ءَ زند ءِ بازیں پندے برتگ ءُ ایشی ءَ زندگی ءَ را ہر رنگ ءُ ہر وڑ ءَ دیستگ۔ زندگی ءِ ہمک سرد ءُ گرم گوازینتگ انت۔ ہمک آس ءُ آپی چکاساں چہ گوستگ۔ چوناہا باہد ءُ ہمیش انت کہ پیری ءِ ہزار پاندیں منزلاں چہ گوستگیں کارست دنیا ءَ چہ ہر کس ءَ زانتکارتر ءُ دیماتر بہ بیت۔ اے وتی تجربت ءُ آزمودگیاں چہ دنیا ءِ ہمک رپک ءُ ہنراں چہ ہر کس ءَ سوہ ءُ بلدتر بہ بیت۔ مشکل ءُ سکیانی وہد ءَ ہر کسی اوستانی بنزے بہ بیت، بلے اے کارست مانگیشگی ءُ ناامیتی ہم ہما وہد ءَ پیداک کنت، وہدے گوشیت کہ بلے چو ہالکو من انگت ءَ نہ رستگاں۔ ادا سرجم ءَ دو پلہی پیراڈکس جاورے ودی بیت۔ کارست ءِ اے بیان ءَ گوں لچہ ءِ اے بہر یک سرجمیں سرپوشی ہم دیما کاریت ءُ اے مانتر یک عجبیں پیچیدگیں کیفیتے ودی کنت۔ نوں ادا زانگ نہ بیت کہ اے من ءِ کارست کئے انت ءُ ایشی ءَ کجام پیری ءِ ہزار پاندیں منزل گوازینتگ انت۔ اگاں اے من ءَ عمر ءِ ہزار پاندیں منزل گوازینتگ انت، گڑا چو ہالکو پرچا نہ رستگ؟ یا اگاں پیر یا کبڑ ءِ وڑا مزن عمر ءُ مزن سند انت، گڑا پرچا چو ہالکو ءِ پیما چو زمین ءَ لچتگ؟ ادا ہالکو ءُ پیر ءِ میان ءَ دگہ مانگیشگی ایش ودی بیت کہ پیر یک برز گشاد، بز ءُ پچیں درچکے ءُ ہالکو نازرکیں بہار کاہے کہ زمین ءِ دیما لچتگ ءُ ایشی ءَ مردم ورنت ہم۔ بزاں پیر تونگری ءِ علامتے ءُ ہالکو نزوری ءِ چیدگے۔ جیڑہ چہ ہمدا ودی بوگ ءَ انت کہ تونگری ءِ ہزار پاندیں منزل ءَ پد اے کارست پرچا چوش نزور انت کہ ہر کس ایشی ءَ چو ہالکو ءَ پادانی چیرا لتاریت یا ہر کسی دل بلوٹیت ایشی ءَ وارت بکنت۔ سیمی، اگاں اے من ہما بزرگ ءُ ولی انت کہ زمین ءُ زمان ءِ زانشت ءُ زانتاں چہ زانتکار انت، گڑا ایشی ءِ ذہنی ءُ بودشتی ردوم پرچا نہ بوتگ ءُ پرچا چو ہالکو انگت آ زمین ءِ دیما لچتگ؟ چارمی، اگاں اے من ہما پیر ءُ کماشیں مردم انت کہ پازل آئی ءِ باروا گوشیت، مشکلیں کاراں کماشاں دیما کنیت، گڑا اے پیر مرد پرچا چو ہالکو ءَ نہ رستگ؟ اے جیڑہ چدا نہ گیشیت، تانکہ اے من ءِ جند مہ گیشیت۔ اے درستیں مانگیشی ءِ باپشت ءَ ہمے من ءِ دست مان انت۔ اصل جیڑہ ہمے من انت کہ سرپوش ءُ موجر انت۔ ایشی ءَ وتی ہمراہی ءَ اے پیر ءُ ہالکو ہم ستر پوش کتگ انت ءُ اے دوئیناں چہر ءُ چیدگ جوڑ کتگ۔ ادا بیانکار ءَ اے دوئیں چہر ءُ چیدگ چہ وتی دودمان ءَ زرتگ انت۔ شمس الرحمن فاروقی گوشیت کہ چہر ہمینچو چہ وتی دودمان ءَ ءُ وتی دودمانی رسم ءُ گماناں چہ زیرآپ بہ بیت، ہمینچو گیش تونگر بیت ءُ آئی ءِ اوشتگ ءُ جلگ ءِ زور ءُ واک ہمینچو گیش بیت۔ ادا اے پیر ءُ ہالکو وتی دودمان ءَ چہ زرتگیں چہر انت کہ اے چہر ءُ چیدگاں وت پیری ءِ ہزار پاندیں دودمانی منزل گوازینتگ، پمیشکا پہ مانا سازی ءَ سک باز زوراک ءُ تونگر انت۔ پدا اشانی مانائی شہار کارست من ءَ سک باز ودینتگ، پرچے کہ ادا ایشی ءِ جند ہزار پوشانی تلا انت۔ ادا من زانگ نہ بیت کہ کئے انت۔ اے سرجمیں انسان ءِ نمائندگ انت یا یک مردمے، یا اے تمامیں کائنات انت، یا اے زمین ءِ یک ہاسیں بارگے، یا اے من کہ لچہ ءِ اے بارشت ءِ بیانکار انت، ہمائی ءِ وتی ڈیھ ءُ وطن انت، یا چوش ہم زانگ نہ بیت کہ اے یک ءُ تہنائیں کارستے یا پورہیں راجے۔ چوش ہم زانگ نہ بیت کہ اے داسپانی کارستے، اے بندپتری شہمردے یا اے راجداری ءُ راجمانی بامردے۔ پرچا اگاں ما اے من ءَ سرجمیں بنی آدم ءِ جہگیر بلیکیں ءُ چوش گمان بکنیں کہ اولی انسان انت ءُ ایشی ءَ وتی ہزاراں سال ءِ سفر سرجم کتگ، بلے تنیگا مردمگری ءُ انسانیت ءِ بنکی درونتے ہیل نہ گپتگ، داں مانا ءُ بزانت ءِ ردا رد نہ بیت۔ دومی، اگاں ما ایشی ءَ یک راجے بزانیں ءُ بگوشیں کہ اے راج ہزاراں سالانی بندپتری ءُ دودمانی سفر ءَ ابید ہم سیاسی، چاگردی، سائنسی دیمروی ءِ باندات ءَ دو گام دیما نہ ٹکتگ، داں اے گپ ہم وتی جاگہ ءَ رد نہ بیت۔ سیمی، اگاں ما اے من ءَ چہ انسانی سیمسراں چہ در بکنیں ءُ ایشی ءَ دنیا ءِ جند سرپد ببیں کہ انسان ءِ اے جاہمنندی سیارہ وتی سفر ءِ لکاں سال گوازینگ ءَ ابید ہم دیمروی ءِ گام بری ءِ منزل ءَ چہ آدیم نہ گوستگ، داں مانائی حساب ءَ اے ہم راست بوت کنت۔ چارمی، اگاں ما اے من ءَ ہمے کارست ءِ جند ءِ گلزمین بلیکیں کہ ایشی ءَ دودمان ءُ بندپتر ءِ ہزاراں سال گوزگ ءَ پد ہم انگت پدمنتگ ءُ وار ءُ بزگ انت، مانائی حساب ءَ چوش ہم رد نہ بیت۔ پنچمی، اگاں ما ایشی ءَ یک انچیں دودمانے بزانیں کہ ہزاراں سال پیش چہ دودمان سازی ءِ ہنر ءَ سرپد بوتگ ءُ رندی تہذیب ءُ دودماناں چہ آئی ءَ مردمگری ءُ تہذیب دربرتگ، بلے دنیگا آ وت دیمرئی ءِ سپر ءَ ہما جاگہ ءَ اوشتاتگ کہ ہزاراں سال پیش ہمودا بوتگ انت، داں اے مانا ءَ ہم راست بوت کنت۔ بزاں ادا لچہ ءِ اے بارشت ءَ من ءِ ہمراہی ءَ پیری ءُ ہالکو ءِ چہر انچو سازگ بوتگ انت کہ اشانی تہا ہمینچو مانا سازی کنگ بہ بیت، انگت پہ نوکیں بزانت ءُ ماناہاں نوکیں راہ ءُ کشک برت کن انت۔ اے لچہ ءَ وھدے اے من دیمترا روت ءُ داں گیش پراسرار بیت۔ من چے گوشان ءُ دربراں، کجا روان ءُ دمبراں۔ لچہ ءِ اے ٹکر ءَ اے من کیا چی گوشیت ءُ وت چے دربارت؟ گوں ہمے گوشگ ءُ دربرگ ءَ اے وتارا ہم مان گیشینیت ءُ وتی اشکنوک ءُ وانوک ءَ ہم مان اڑینیت۔ ادا اے چے ءُ کجا ءِ جستگالاں وت دگہ ہزار جست ءُ نشان ءُ اشارہ گون انت، پرچا کہ ادا ہچ چیز ءِ بزانت تچک ءَ تچک نہ گیشینتگ ءُ زانگ نہ بیت کہ اولی مردم کئے انت کہ گپ ءَ انت ءُ دیم ءِ دومی مردم کئے انت یا کئے انت، چونینے یا چونین انت کہ بیانکار گوں آئی ءَ یا گوں آہاں ہمتران انت۔ چوش ہم زانگ نہ بیت کہ اے دو مردم انت، وت ماں وت تران ءَ انت یا یک مردمے مچی ءِ دیما گشتانک دئیگا انت، پرچا کہ گوشگ پرمانی، سر ءُ سوجی ءُ گشتانکی گالے۔ گوشگ ءِ گال ءَ یا وَ سر ءُ سوج ءِ عنصر ہوار انت یا وَ پرمان ءُ حکم ءِ عنصر گندگ بیت، بلے ادا کارست دربرگ ءِ گال ءَ گوں نوکیں جاورے دیما کاریت۔ بیانکار ءَ گوشگ ءُ دربرگ ءَ یکیں وہد ءَ کارمرز کنگ ءَ گوں دو پلہیں جاورے دیما آورتگ۔ یکیں وہد ءَ پرمان دئیگ یا سرسوج کنگ انت تو دومی نیمگ ءَ ہمے یکیں ساہت ءَ وت ہم دربرگ ءُ ہیل گرگ ءِ عمل ءَ ہم گوزگ ءَ انت۔ بزاں انچیں جاورحالے پیداک بوتگ کہ یکیں وہد ءَ سوجکار وت انت ءُ نودربر ہم وت انت۔ یکیں کس انت کہ درس ءُ درونت ہم دئیگ ءَ انت ءُ وت ہم دربرگ ءَ انت، بلے زانگ نہ بوگ ءَ انت کہ چے گوشگ لوٹیت ءُ چے چے دربرگ لوٹیت۔ چوش ہم زانگ نہ بیت کہ اے من ءِ کارست ہما برز ءِ پشومانیں کارست انت کہ آ پیری ءِ ہزار پاندیں منزلاں گوستگ ءُ انگت چو ہالکو ءَ نہ رستگ ءُ ادا پدا وتی پشومانی ءُ نزوری ءِ کسہاں گوشگ لوٹیت ءُ وتی سرگوست ءِ سرجمیں ردیاں درانگازگ ءَ انت ءُ وتی ہما سرجمیں داستاناں بیان کنگ لوٹگ ءَ انت کہ ماں بندپتر ءَ گوں آئی ءَ سرزد بوتگ انت یا چوش ہم بوت کنت کہ بلکیں اے کارست وتی گوست ءِ ردی ءُ نزوریانی کسہ ءَ گوشگ لوٹیت ءُ پہ وتی اوبادگانی رژناہیں باندات ءَ چہ وتی است ءَ دربرگ لوٹیت، بلے چوش ہم بوت کنت کہ اے برز ءِ ہما پشومانیں کارست نہ انت ءُ ادا لچہ ءَ دگہ یک نوکیں توکلی ئیں کارستے ہوار بوتگ ءُ اے چہ وتی بود ءُ کمالاں وتی دیم ءِ مردماں لہتے نوکیں چیز گوشگ لوٹیت ءُ چہ آہاں دربرگ لوٹیت۔ پرچا کہ اے کارست ءِ گالوار چو برز ءِ کارست ءَ پشومانی ءَ گیش ایشی ءَ توکل ءُ جزبگ ءِ عنصر مان انت۔ بلے اے کارست ہر کس انت وتی جیڑہاں ہچ پریچگ ءَ نہ انت ءُ گوشگ ءَ انت کہ من چے گوشان ءُ چے دربراں۔ ہمے کارست کہ دیمترا وتارا بیان کنت، دہاں گیشتر سرپوش ءُ موجر بیت۔ وہدے گوشیت کہ کجا روان ءُ دم براں، کجا روگ وت ماریستگیں گالردے۔ پرچا کہ اے کارست باریں کجا روت یا چہ کجا روت یا داں کجا روت، اے جیڑہ گیشوار نہ انت۔ یا کجا کجا روت، ہم ہچ زانگ نہ بیت۔ پدا دمبرگ ءِ گال ءَ وت سرپوشیں جاورے ودی کتگ۔ اے کارست پرچا دم بارت؟ چونیں چونیں کار کنت کہ دم بہ بارت؟ یا اے داں کجام آببند ءُ سیمسراں روت ءُ دم بارت؟ یا اے چہ وتی دمبرگ ءَ ساری دگہ چنت تارا دم برائینیت؟ اے اوسپان ءَ نہ ایوک ءَ کارست بدل بنت، بلکیں لچہ ءِ جاور ءُ ندارگ ہم مٹ انت ءُ نوک بنت۔ ادا یکے بنکی کارستے من انت، دگہ دو نوکیں کارست گلام ءُ شیر انت۔ چارمی کارست مرکب انت کہ لچہ ءِ اے بہر ءَ بیانکار من ءُ گلام ءُ شیر ہر سہینانی سواری انت۔ لچہ ءِ اے بارشت ءِ پنچمی ءُ پراسرار تریں کارست منیر انت کہ بیانکار آئی ءَ را ہچ رنگ ءَ پریچگ ءَ نہ انت۔ بندات ءِ دوئیں کارست ہمے گمان بیت کہ لچہ ءَ تلمیاتی دروشم ءَ زورگ بوتگ انت۔ لچہ ءِ اے سہیں شہگال گلام، شیر ءُ منیر انت کہ یکبرے مجازی بزانتانی بدل ءَ بزاں بلدی ماناہاں چارگ بنت، داں وتی چہر مانائی امکاناں گیشتر کننت۔ گلام ءِ بزاں بلدی مانا نوکر، کاردار، زر زرتگیں بندی ءُ ہزمتکار انت۔ شیر جنگلی ساہدارے ءُ ساہدارانی، بزاں جنگل ءِ ساہدارانی بادشاہ۔ جنگل ءِ سجہیں ساہدار ہمائی ءِ پرمان ءَ منوک انت۔ ترسناک ءُ زورمندیں ساہدارے۔ رپتار ءُ گشاد ءَ سک باز چست ءُ چالاک انت۔ منیر عربی زبان ءِ گالے کہ ایشی ءِ بزانت درپشوک، ماہ رژن، باز جوان، نور درنز، رژنا کنوک انت ءُ اے ہدا ءِ ہم ساڑائی نامے۔ لچہ ءِ اے بہر سرپوشی ءُ موجری ءِ باندات ءَ چارگ بہ بیت، داں لچہ ءِ اے بہرگ ءِ دار ءُ بند انچوش انت کہ اے زانگ نہ بیت کہ اولی کارست کہ من انت، اے کئے انت؟ پرچا اے کارست وتا ہچ پدر کنگ ءَ نہ انت کہ من چہ کجا اتکگاں ءُ چونیں مردمے آں؟ چوش کہ ادا اے کارست ءِ جند موجر انت، داں ایشی ءِ موجری ءَ گلام ءُ شیر ءَ ہم سرپوش ءُ ہندیم کنگ ءَ انت۔ گلام ءُ شیر کئے انت کہ اے ہر سہیں کارست یکیں مرکب ءَ سوار انت؟ مرکب ءِ بزانت اسپ انت، بلے ادا یکیں مرکب ءَ سوار بوگ گالریچی بزانت ءَ کارمرز بوتگ۔ اے چو انگریزی ءِ گالریچ سیم بوٹ ءِ ہم بزانت انت۔ ایشی ءِ بزانت یکیں جاورھال ءَ بوگ یا یکیں نوکیں جیڑہ و جنجالانی آماچ بوگ انت۔ اے زانگ نہ بیت کہ اے من کئے انت کہ آ و گلام و شیر یکیں راہ ء مساپر بنت و سکیانی یار بنت۔ نوں اگاں کسے شہید غلام محمد و شہید شیر محمد و لالا منیر ء بندپتری و تلمیحاتی کارستاں مزانت یا صداں سال پد کسے اے شعر ء بوانیت و اے ہر سہیں شہیدانی کسہ آہانی گورا چو مروچیگیں جاوراں تاجگ بہ بنت، تہ زانگ نہ بیت کہ اے غلام، شیر و منیر چی ء چار انت۔ پرچہ کہ لچہ ء اے بندانی داربند و رد و بند انچوش انت کہ ہچ چیز تچکیں رنگے ء نہ گیشتگ۔ چوش پدر نہ انت کہ اے گلام کسے ء بندیگ انت، کاردار انت، زر زرتگیں نوکر و ہانہ زات انت یا اے دگہ راجی کنگرے کہ پہ راج ء ساہ و سرے نہ پہازتگ۔ شیر ہم نہ گیشتگ کہ کجام شیر انت۔ اے راجی سروک و راہشناسے یا جنگجوہ و سرمتابیں سرے، ہچ زانگ نہ بیت۔ سیمی کارست منیر انت کہ آئی ء بابت ء بیانکار من ہچ پہ وتی جان ء نیلگ ء انت۔ ہر کس کہ اے منیر ء پریچگ لوٹیت، گوشیت، منیر ء کسہ ء مکن۔ بلکیں یک رندے نہ، یکیں ساہ ء دو رند ء مکن کنت و زور دنت و گوشیت کہ منیر ء کسہ ء مکن، منیر ء کسہ ء مکن۔ منیر کئے انت کہ ایشی ء بیانکار ہچ رنگ ء چہ کس ء پدر کنگ نہ لوٹیت۔ لچہ ء اے بار ء دگہ یک گیشواری یے چوش اوں بوت کنت کہ ادا اے گلام بیانکار ء راج انت کہ آجو نہ انت و شیر آئی ء راجی بہادریں پسگ بوت کن انت کہ آ پہ راجی آجوئی ء جنگ ء انت و منیر کہ اے لچہ ء سک باز سرپوش انت، بوت کنت آئی ء مستریں راجی مقصد بہ بیت۔ بلے چوش کہ منیر ء کسہ ء گوں کس ء کنگ نہ لوٹیت، پمیشکا منیر ء تو ہمینچو درگیجگ بلوٹ ئے، منیر چو بندیں اسرارے ء وتارا گیشتر اندیم کنت و چیر دنت۔ پمیشکا منیر ء کسہ نہ بیت۔ منیر ء و بل، لچہ ء اے بار ء بیانکار من وت سرپوش انت۔ زانگ نہ دنت کئے انت کہ آ گوں گلام و شیر ء یکیں مرکب ء سوار انت۔ دومی ہی من ء کارست ء گالوار ہم زانگ نہ بیت کہ چونیں گالوارے و ترانہ انت، پرچا کہ ایشی ء گالوار چو برز ء بازیں بیانکاراں تمرد و مام ء اتک نہ انت یا دلپروش و پشومان ہم نہ انت۔ برز و ترند ہم نہ انت، جہل و ایرماد ہم نہ انت۔ اے گالوار پر اسراریں رنگے ء بیان بوتگ۔ لچہ ء اے بار ء دگہ یک بزانتے چوش اوں گوشگ بیت کہ اے من یک راجی شاہزانتے، گلام راجی و سیاسی راہشون و راہدربرے و شیر جنگجو و سرمچارے ہر سہیں نشتگ انت و ایشاں وتی سوڑگ یک کتگ و ہر کس وتی پڑا پہ مزنیں راجی مقصدے ء کار کنت۔ سکیانی یار بوگ ء چہ مراد اے ہر وڑیں مشکلاں پہ یکے دومی ء ہوار بوگ انت۔ چوشکہ لچہ ء اے بارگ ہچ وڑا پدر نہ انت و پہ مانا شایگانی ء پچ انت، پمیشکا اے وانوک و گوشداروک ء سرا انت کہ آ چون مانا بہ کشیت۔ بلے لچہ ء اے بارا ہما چیز چہ درستاں موجر و اندیم انت، آ منیر انت کہ آئی ء کسہ کنگ نہ بیت، چوش ہم زانگ نہ بیت آئی ء چشمک پرچا بے وپا انت و تسبیح پہ چیا و پہ کیا بے ریا انت۔ چشمک ء سیادی گوں چمان انت و گوں چارگ و گندگا انت۔ بے وپائیں چشمک ء ترکیب گندگی گوناپے و بے ریا تسبیح ء ترکیب مارگی و گندگی و سمارگی گوناپے۔ تسبیح دستا کنگ بیت، جنگ بیت و پرم کنگ بیت۔ یکبرے اے گپ ء گیشواری ء جہد ء کنیں کہ چشمک ء بے وپا بوگ ء چہ بیانکار ء مطلب و مراد چے بوت کننت؟ چشمک ء سیادی گوں چمان انت، چم رژن انت، دید انت، دنیا انت و زند و زندگی ء درسیں زیبائی انت۔ بلوچ ء گورا چہ ساہ ء پد اگاں دوستریں چیزے است، گڑا آ چم انت۔ پمیشکا بلوچ گوشیت کہ دیدگاں ساہ دوستر انت۔ بلوچ وتی دوستریں مردماں را ہم دیدگ و ساہ گوشیت۔ پمیشکا بلوچ ماتے وتی چکا لیلو دنت، داں گوشیت، بچی منی چمے چراگ۔ پہ زندمان ء چم ء ارزشت سک باز برز انت۔ اگاں چم نہ بوت، داں تہاری انت، کوراسی انت و ناامیتی انت، بے زانتی انت۔ نوں ادا زانگ نہ بیت کہ چشمک گوں کئے بے وفا بوتگ۔ ایشی ء رژن درویتگ یا چم درویتگ انت یا منیر، بزاں چشمک ء گوں کیا بے وفائی کتگ؟ گوں رژن ء، گوں چماں یا گوں منیر ء؟ چوش ہم بوت کنت کہ چریشاں گوں یکے ءَ ہم بے وفا بوتگ، بزاں آ گوں ہر سہیناں بے وفا بوتگ، پرچا کہ منیر، چم و رژن ہر سہینانی بزانت یک انت۔ منیر ءِ بزانت ہم رژن انت و چم ءِ کار ہم رژنائی انت و رژن وت رژن انت۔ چوش ہم بوت کنت کہ اے چشمک چریشاں گوں کس ءَ بے وفا نہ انت۔ اگاں اے دوئیناں گوں بے وفا نہ انت، گڑا دگہ گوں کیا بوت کنت؟ اے جست وت لچہ ءِ اے بند ءِ ابہامی چاڑ ءَ گیش کنت و پہ وانوک و گوشداروکاں جیڑگ ءِ بازیں در و دروازگ پچ کنت۔ بے وپائیں چشمک ءِ جوڑشت ءِ تہا دگہ یک جستے اے ودی بیت کہ بے وپائی انسانی جوانی و چشمک بے ساہیں چیزے۔ نوں بے ساہیں چیزے چون بے وپا بوت کنت؟ اگاں منیر ءَ گوں چشمک ءَ بے وپائی کتگ، گڑا چشمک ءِ گناہ چی انت؟ چوش کہ ادا بیانکار ءِ بیان انچوش انت کہ ہزار جست و سوال ودی کنگا انت۔ سوال و جست ہمینچو زیات بیت، بزانت و مانا ءِ امکان ہمینچو گیشتر بنت۔ پدا لچہ ءِ اے بارہ اشارہ و کنایا باز انت۔ کنایا وت چارے دروشمے، پرچا کہ کنایا ہم مانا تچکا تچک ادا کنگ نہ بیت۔ دیمترا کہ ہمے بیانکار بے ریائیں تسبیح ءِ ذکرا کنت، تسبیح تازی زبان ءِ لبزے۔ ایشی ءِ بزاں بلدی مانا یک چیزے ءَ آئی ءِ بنکی جاہ ءَ برجاہ دارگ انت و ایشی ءِ گالبندی بزاں پاکی ءِ بیان کنگ انت و شریعت ءِ گالبند ءَ تسبیح ءَ چہ مراد ہدا ءِ پاکی و ستا و توسیپ کنگ انت۔ تسبیح جنگ ءِ رواج دنیا ءِ بازیں کوہنیں مذہب و دودمان ءَ است انت۔ ہندو، پارسی، عیسائی و یہودی و مسلمان کل تسبیح جن انت۔ چوش کہ مئے جیڑہ ادا تسبیح نہ انت، بلکیں بے ریائیں تسبیح ءِ جوڑشت انت۔ منیر ءِ بے ریائیں تسبیح ءِ ترکیب انت۔ پمیشکا مئے جستجو ہمے ترکیب ءِ گیشواری انت کہ ادا تسبیح ءِ بے ریائی ءِ مراد چے بوت کنت؟ بے ریائی ءِ بزانت کسی پرواہ نہ کنگ انت، حقا حق کنگ انت و ریا ءَ گٹ نہ بوگ انت۔ منیر ءِ تسبیح کجام جاہ ءَ بے ریائی کنت؟ گوں کیا بے ریائی کنت؟ پرچا بے ریائی کنت؟ اے جست وت لچہ ءِ اے بہر ءَ را گیش مانگیشین انت۔ اے جستانی بازیں پسہ بوت کن انت و پدا چہ باز پسہاں بازیں بزانت و مانا ہم در کیت۔ اصل جیڑہ کہ ادا ودی بیت یا بوتگ، آ ایش انت کہ تسبیح کجام کانٹیکسٹ ءَ بے ریا انت؟ آیا تسبیح دنیا ءِ پرواہ نہ کنگا انت یا منیر ءَ گوں بے ریا انت؟ تسبیح ءِ بے ریائی و چشمک ءِ بے وپائی ءِ ترکیب ہما وہد ءَ گیش ابہامی جاورھالے ءَ رونت و سر بنت کہ وہدے بیانکار گوشیت کہ منیر چنچو بزگ انت۔ اے اولی رند انت کہ ترانکار منیر ءَ دنیا ءِ دیما کمو پیش داریت۔ بلے اے پیش دارگ ہم انچیں پیش دارگے کہ اے منیر ءِ کارست ءَ گیشینگ ءِ بدلا گیشتر مانگیشینیت۔ مردم بہمان انت کہ منیر ءِ بزگی ءِ سبب چے بوت کنت؟ بے وپائیں چشمک یا بے ریائیں تسبیح؟ اگاں چشمک ءِ بے وپائی و تسبیح ءِ بے ریائی ءِ سبب ءَ، گڑا دگہ بازیں چون، چیا و پرچا ءِ جست ودی بنت۔ اگاں منیر ءِ بزگی ءِ دگہ سبب انت، گڑا آ سرا چہ پادا موجر و چیر انت۔ زانگ نہ بیت کہ آ کجام کجام سبب و علت انت کہ اشاں منیر بزگ کتگ۔ پرچا برزا ترانکار چوش گوشگا انت، منیر ءِ کسہ ءَ مکن۔ کسہ نہ کنگ ءِ گالریچ وت یک چیزے ءِ سک باز مزنی، بے شماری و سک باز چیر و اندیمی ءِ اشارہ و کنایا انت۔ پرچا اے لچہ ہمینچو کہ دیما روان کنت، منیر گوں پر اسراریں دروشما دیما آہان کنت۔ من چے گوشاں، من چے گوشاں؟ زمانگ ءَ ہزار پند برتگ، بلے انگت ءَ ہما وڑ انت۔ زمانگ ءَ را کئی گلگ پر انت؟ زمانگ ءَ، زمانگ ءَ را جست و پرس کئے بکنت؟ زمانگ ءَ را ارس و پرس کئے بکنت؟ منیر ءِ کسہ ءَ مکن۔ لچہ ءِ اے بہر ءِ ترانکار من ہما ساری ءِ ترانکار انت کہ وت و گلام و شیر یکیں مرکب ءَ سوار اتنت و سکیانی یار اتنت، یا ادا ترانکار بدل بوتگ۔ گمان ہمیش انت کہ ادا کسہ ءَ نوکیں کارستے ہوار بوتگ و اے کارست بندپتری کارستے کہ اشی ءِ بندپتر ءِ ہمک باریگ چو واجہ ہدر ءَ زند ءَ پیر ءَ چم ءِ وت سیل کتگ انت۔ اے کارست ءَ زمانگ رنگ ءَ بدل بوگ ءَ دیستگ۔ بزاں رنگ رنگ ءَ بدل بوگ ءَ دیستگ۔ دنیا ءِ ہر باریگ ءُ ہر بدلی ءِ باروا زانتکار ءُ شناسا انت۔ پمیشکا وہدے تران کنگ بندات کنت، داں مچی ءَ را سرپد کنت ءُ گوشیت کہ من چے گوشاں۔ ادا مچی ہمے توار ءِ نیمگ ءَ کہ دلگوش بیت، داں دمانے ءِ مدار ءَ رند وتی ہمے گپ ءَ پدا زور دنت ءُ گوشیت، من چے گوشاں؟ اے دومی برا کہ من چے گوشاں، گوشگ بیت، داں ہمے گمان بیت کہ اے گالوار ءَ مزنیں دلپروشی یے گون انت۔ اے کارست دمبرتگیں کارستے کہ وتی بندپتر ءِ ردی ءُ بے سوبیانی کسہ ءَ بیان کنگ لوٹگ ءَ انت۔ پمیشکا یکیں گالرد ءَ دو رند ءَ چو گشتانکار یا بلندیں توارے ءَ گوشیت، من چے گوشاں، من چے گوشاں؟ کہ زمانگ ءَ ہزار پند برتگ، بلے داں انگت ءَ ہما وڑ انت۔ اے بند ءِ کلیت گال زمانگ انت۔ زمانگ ءِ بن بزاں دنیا، امروز، باریگ، عہد، وہد ءُ نوبت انت۔ بلے ادا زمانگ چہری رنگ ءَ کارمرز بوتگ۔ ادا زمانگ دنیا ءِ چہر بوت کنت، انسان ءُ مردم ءِ چہر بوت کنت، ملک ءُ ڈیھ ءِ چہر بوت کنت ءُ چاگرد ءُ سماج ءِ چہر بوت کنت ءُ تاریخ ءُ بندپتر ءِ چہر بوت کنت۔ بلکیں ادا زمانگ سائنس ءُ زانش ءُ دگہ بازیں چہرانی چہرگ ءَ جنت۔ لچہ ءِ اے بہر ءَ اگاں ما زمانگ ءَ دنیا ءِ بزانت بزوریں، داں ادا بازیں مانگیشگی پیداک بیت ءُ بازیں جست ودی بیت۔ اگاں اے ترانار ادا زمانگ پہ دنیا ءَ کارمرز کنگ ءَ انت، گڑا اول جست اے ودی بیت کہ دنیا ءَ وتی بندپتر ءِ ہزار پند برتگ، آ پرچا انگت ہما ٹک ءَ اوشتاتگ کہ چمودا آئی ءَ وتی سفر بندات کتگ؟ آ پرچا گامے ءَ دیما نہ شتگ؟ لچہ ءِ اے بند ءِ دومی کلیت گال پند انت۔ ادا نہ گیشتگ کہ بیانکار ءِ اشارہ گوں زمانگ ءِ کجام پندا انت۔ پرچا کہ آ یک پندے ءِ ذکر نہ انت، مانتری ءُ مانگیشی ہما وہد ءَ گیش بنت، وہدے گوشیت کہ زمانگ ءَ ہزار پند برتگ، ہزار پندانی برگ ءَ پد انگت ہما وڑا یکیں جاور ءَ اوشتاتگ۔ اے گپ وت ہزاراں نوکیں جست ءُ پرس ءُ پٹ ءُ پول ءِ گت ءُ گمان دیما کاریت۔ اے زمانگ اگاں امروز انت، گڑا اے کجام حساب ءَ انگت وتی گوگائی ءِ باریگ ءَ در نیاتکگ؟ بزاں اے دنیا ءَ کجام پڑ ءَ ہزار پند برتگ ءُ انگت ہما وڑ انت؟ دنیا ءِ اے ہزاریں پند چاگردی، اخلاقی ءُ مردمگری، تبزانتی، زانشتی، سائنسی، کجام حساب ءَ وتی ردوم ءُ دیمرئی ءِ ہزار پند برتگ انت ءُ انگت ءَ ہما وڑ انت؟ اے لچہ ءِ اے بہر ءِ مستریں دو پلئی، پیراڈاکس، ہمدا ودی بیت کہ زمانگ ءَ وتی ہزار پند برتگ انت، بلے انگت ہما جاگہ ءَ اوشتاتگ کہ ہمودا وتی سپری بندات کتگ۔ یک نیمگے زمانگ دیمروی کنگ ءَ انت، داں دومی نیمگ ءَ پدمنتگ۔ پدا پشتا ہم انچوش کپتگ کہ یک گامے ہم دیما نہ جنزتگ۔ ہزار پندانی برگ ہمے اشارہ دیگ ءَ انت کہ زمانگ ءَ وتی ردوم ءِ بے کساس منزل گوازینتگ انت، بلے دیمروی ءِ باندات ءَ ہمودا اوشتاتگ کہ چمودا بنداتی کتگ۔ انگت ءَ ہما وڑ بوگ ہمے پیش داریت کہ زمانگ سک باز پدمنتگ ءُ پشت کپتگ۔ یک انچیں سرپوش ءُ دوپلہیں جاورے کہ ماناہانی ہزار پاندیں منزلانی نیمگ ءَ اشارہ دنت۔ بوت کنت ادا بیانکار ہمے گوشگ ءَ لوٹگ ءَ انت کہ اے دنیا ءَ لکاں کروڑاں سال گوستگ، بلے انگت کس ءَ ایشی ءِ بنکی راز ءُ اسرارانی دیمدار لیٹینت نہ کتگ۔ دنیا زانتی ءِ زانش انگت ہمودا اوشتاتگ کہ چمودا بندات بوتگ۔ داں روچ ءِ مرچی کس عرش ءُ کرش ءُ ہپتیں آزمانانی رازاں سرجم ءَ زانت نہ کنت کہ اودا چے است ءُ چے نیست۔ نیلبومیں زرانی تہ ءِ راز ءُ اسراراں درگیجگ ءَ کس سرپورئی ءَ سوبین نہ بوتگ۔ زمین ءِ چیرا دگہ چے چے است ءُ چے چے نیست، کس اے سرجمیں راستیاں چہ آشناگ نہ انت۔ گپ ءِ بزانت ہمیش انت کہ دنیا ءِ بنکی انسان ءِ گورا دنیا زانتی ءِ ہما بنی جست ہست بوتگ انت، ہما جست 21می کرن ءِ انسان ءِ گورا ہوں انگت پشت کپتگ انت۔ زمانگ ءِ ہزار پندانی برگ ءُ داں انگت ءَ ہما وڑ بوگ ءِ دگہ یک بزانتے انسان ءِ بندپتر ءِ باندات ءَ چہ زورگ بوت کنت۔ انسان ءِ بندپتر ءَ لکھاں سال گوستگ۔ اے لکھاں سالاں لکھاں پیڑی و پدریچ گوستگ انت، بلے انسان داں مرچی ہم نزانت کہ اولی انسان کئے بوتگ، کجا و چون و کجام وڑیں جاوراں ودی بوتگ۔ آیا انسان چہ یکے ءِ بدن ءَ ودی بوتگ یا چو توم ءَ چہ زمین ءَ ترکتگ؟ اے بنیادی جست داں انگت بے پسہ انت۔ سائنس ایشی ءِ پسہ ءَ وتی رنگ و وڑ وڑ ءَ دنت و داسپان، متھ و مذہبانی گورا ہم اے جستانی یک و ٹکیں و پکائیں جواب نیست انت۔ ہمک مذہب و دودمان اے جست ءِ جواب ءَ وتی وڑا دئینت و ہر کسی پسہ ءَ دومی دلجم نہ انت۔ پمیشکا بندپتر ءِ باندات ءَ انسان ءَ وتی تاریخ ءِ ہزاراں پند برتگ و انگت ءَ ہما جاہ ءَ اوشتاتگ و بنداتی جست کہ چہ بنگیجی زمانگ ءَ است بوتگ انت، انگت ہما وڑ انت۔ لچہ ءِ اے بند ءِ دگہ یک بزانتے انسان ءِ تبزانتی و نفسیاتی سفر ءِ بوت کنت کہ انسان نفسیاتی دروشم ءَ انگت ہما چاگردی ساہدار انت کہ آ وتی ودیگی ءِ بنداتی نوبتاں بوتگ۔ انسان ءِ پگر و روشت انگت ہما وڑا انت کہ بنداتی انسان ءِ بوتگ انت۔ آئی ءِ مہر و کارانی رویہ ءِ تہا مزنیں دگری و پرک نیاتکگ۔ وتیگی و درآمدی ءِ مارشت و احساس ہما انت کہ بنداتی انسان ءِ گورا بوتگ انت۔ مرگ و میران، درد و گم، وپت و واب و جنسی واہگ ہما انت کہ ہزاراں سال پیشا بوتگ انت۔ اے بند ءِ دگہ یک بزانتے سائنس و سائنسی دیمروی ءِ بوت کنت۔ سائنس وتی دیمروی ءِ ہزار پنداں برگ ءَ ابید ہم دنیگا لہتے بنکی جیڑہانی گیشوار کنگ ءَ سوبین نہ بوتگ۔ سائنس نہ زانت کہ انسان ءِ ارواہ مرگ ءَ چہ پد چون بیت یا کجا روت۔ سائنس ءِ اسرار پچ نہ ریتکگ کہ استالانی پکائیں کساس چنت انت۔ سائنس اے راز ءَ نہ زانت کہ زمین ءَ ابید دگہ چشیں سیارہ است کہ اودا زندگی بوت کنت۔ سائنس چوش ہم نہ زانت کہ اے سرجمیں کائنات ءَ مردم گونگیں دگہ مہلوک است کہ نیست کہ آہانی جوانی و شری چو انسان ءِ وڑا بہ بنت۔ چشیں ہزاراں بنیادی جست است انت کہ سائنس آہانی پسہ دئیگ ءَ بے سوب و ناکام انت۔ پمیشکا اے زمانگ ءَ بلے ہزار پند برتگ، بلے داں انگت ءَ ہما وڑ انت۔ پمیشکا زمانگ ءَ داں روچ مرچی اے جست بے پسہ انت۔ پمیشکا اے لچہ ءِ بیانکار گلگ دار انت کہ زمانگ ءَ را کئی گلگ پر انت، زمانگ ءَ را جست و پرس کئے بہ کنت؟ زمانگ ءَ را ارس و پرس کئے بہ کنت؟ منیر ءِ کسہ ءَ مکن۔ اے زمانگ کجام انت کہ ایشی ءَ کسی گلہی پر نہ انت؟ اے زمانگ ءَ پرچا کسی گرز نیست؟ ایش ہم زانگ نہ بیت، اے زمانگ گوں زمانگ ءَ کجام سوب ءَ گلگ دار انت؟ پرچا کہ ادا زمانگ یکے نہ انت، دو زمانگ انت۔ زمانگ ءَ را کئی گلگ پر انت؟ زمانگ ءَ۔ یک زمانگے ءَ دومی زمانگ ءِ گلگ پر انت، بلے زانگ نہ بیت کہ کیا کئی گلگ پر انت۔ یا چوش بوت کنت کہ ادا یک زمانگے ہمے باریگ انت و دومی زمانگ دنیا انت۔ چوش کہ ادا لچہ ءِ بند و بوج انچوش انت کہ زانگ نہ بیت کہ اولی زمانگ دنیا انت یا دومی زمانگ۔ پہ درور ما اولی زمانگ ءَ دنیا بزوریں و دومی ءَ باریگ، داں ایشی ءِ بزانت اے در کیت کہ اے دنیا، اے باریگ ءَ چہ کئے گلگ دار انت؟ دومی رنگ ءَ ایش ہم بوت کنت کہ اے باریگ ءَ کجا دنیا ءِ گلگ پر انت؟ ہر وڑا چکاسگ و چارگ بہ بیت، لچہ ءِ اے بند یک پیراڈاکسی جاورھالے ودی کنت۔ پدا ادا کئی ءِ گال مزنیں سرپوشی پیدا کنگا انت، پرچا کہ ادا کئی یک ہاسیں مردمے ءِ نیمگیا اشارہ کنگا نہ انت، بلکیں چہ کئی ءَ یک لس جاورھالے ودی بیت۔ کس نہ زانت کہ اے کئی کئے کئے انت، چونین انت یا کجام کجام انت۔ اے جست و پرسا چہ زمانگ ءَ کئے بہ کنت کہ زمانگ ءَ ہزار پند برتگ، بلے داں انگت ءَ ہما وڑ انت۔ ادا جست و پرس ءِ گال کہ کارمرز بوتگ انت، اشانی تہا ہم کسانیں دگری است انت۔ جست لس سوال انت و پرسگ ءِ تہا پولگ، ریسرچ یا انویسٹیگیشن ءِ عنصر موجود انت۔ پرسگ ءِ تہا حساب گرگ ءِ بودشت است انت۔ بزاں چہ زمانگ ءَ کئے اے گپ ءِ حساب ءَ بگیپت؟ اے کارست چہ زمانگ ءِ اوشتگ و دیمرئی نہ کنگ ءَ گلگ دار انت، بلے چوش زانگ نہ بیت کہ گوں کیا گلگ دار انت۔ البت سک باز گلگ دار انت۔ اے گلگ دار انت کہ کس چہ زمانگ ءَ جست ءُ پرس کنگ ءَ نہ انت، کس چہ زمانگ ءَ اے ہزاریں پندانی برگ ءُ انگت ءَ ہما جاہ ءَ اوشتگ ءِ حساب ءَ گرگ ءَ نہ انت۔ اے کارست نگران انت کہ چہ زمانگ ءَ نہ جست ءُ پرس بوگ ءَ انت ءُ نیکہ پہ زمانگ ءَ ہرس ءُ پرس کنگ بوگ ءَ انت۔ اے زمانگ زانگ نہ بیت کہ ہمے کارست ءِ وتی باریگ انت، آئی ءِ دنیا انت، آئی ءِ وتی چاگرد انت، آئی ءِ ملک انت یا یک ہاسیں ٹولی یے۔ بلے اے گلگداریں کارست لوٹیت کہ چہ زمانگ ءَ جست ءُ پرس کنگ بہ بیت۔ جست ءُ پرس ءِ ہمراہی ءَ پہ زمانگ ءَ ہرس ءُ پرس ہم کنگ بہ بیت۔ ادا پرس ءِ گال ءَ ہم عجب پرپیچی یے پیداک کتگ۔ یک جاہے چہ جست ءَ پد اتکگ کہ ایشی ءِ بزانت پرسگ، پٹ ءُ پول ءُ شوہازگ انت۔ دومی جاہ ءَ ارس ءَ چہ پد اتکگ کہ ایشی ءِ بزانت سوگ ءُ تعزیت ئیگ انت۔ برز ءِ بند ءَ اے کارست لوٹگ ءَ انت کہ چہ زمانگ ءَ آئی ءِ نابودی ءُ پدروئی ءِ حساب ءُ کتاب گرگ بہ بنت۔ اے جست کنگ بیت کہ پرچا ہزار پند برگ ءَ پد انگت ءَ ہما وڑ انت۔ دومی بند ءَ لوٹیت کہ پہ زمانگ ءَ آئی ءِ دیمرہی نہ کنگ ءَ پرس ءُ سیگ ءُ موتک آرگ بہ بیت۔ ادا جست پاد کیت کہ پرچا زمانگ ءَ ارس ءُ پرس کنگ بہ بیت؟ ایشی ءِ پسو بوت کنت، پرچا کہ زمانگ وتی انت یا زمانگ ءَ ہزار سالانی پند ءُ سپر برتگ ءُ انگت ءَ ہما جاہ ءَ اوشتاتگ۔ پمیشکا زمانگ ءِ اے پدروی ءَ ارس ءُ پرس کنگ بہ بیت۔ زمانگ ءَ چہ آئی ءِ نابودی ءُ کمبودی ءِ جستاں کئے بہ کنت ءُ کئے زمانگ ءِ پرس ءَ بہ نندیت ءُ بگریت ءُ موتک بیاریت؟ اے درست مانگیشتگیں جست انت۔ اے مانگیشگی ہما وھد ءَ گیشتر مانگیش انت، وھدے ترانکار گوشیت کہ منیر ءِ کسہ ءَ مکن ءُ منیر ءِ کسہ ءَ نہ کنگ ءِ گالاں بریکٹانی تہ ءَ بند کنت ءُ چہ ہمدا جست ءُ سوال ءُ ماناہانی دگہ نوکیں دریگ ءُ دروازگاں بوجان کنت۔ چدا چہ پد اے کارست ءِ روشتاں بدلی کئیت ءُ چوش درانگازیت۔ منی دل ءِ نہ گوشتگیں اے گوشتگیں دل ءَ مکن۔ منی دل ءِ نہ گوشتگیں اے گوشتناں دل ءَ مکن، اے کسہاں دل ءَ مکن، اے راہ باز مشکل انت، وتا گوں ہچ گلہ مکن۔ لچہ ءِ اے بارشت ءَ سے انچیں جوڑشت ءُ گالگرنچ انت کہ اشانی بوجگ ءُ پریچگ ءَ ابید لچہ ءِ اے بہرگ ءِ گیشواری گران بیت۔ اول دل ءِ نہ گوشتگیں گوشتن ءِ جوڑشت انت، دومی اے کسہ ءِ نشون گالگرنچ انت ءُ سیمی اے راہ ءِ نشون گالگرنچ انت۔ اولی جست وَ ہمے پاد کیت کہ اے کارست کہ جہلا آہان بیت، ایشی ءِ روشت پرچا بدل بیت؟ ایشی ءِ گالوار پرچا گلگداری ءَ چہ سوجکاری گالواری ءَ کیت ءُ سر بیت؟ پرچا چوش گوشیت کہ منی دل ءِ نہ گوشتگیں گوشتناں دل ءَ مکن؟ گندگ ءَ اے ہما برز ءِ کارست انت کہ زمانگ ءَ گوں گلگدار ات، کہ زمانگ ءَ وتی بندپتر ءِ ہزار پند برتگ، بلے یک گامے ءَ دیم ءَ نہ جنزتگ۔ یا اے گلگدار انت کہ کس چہ زمانگ ءَ جست ءُ پرس نہ کنگ ءَ انت، یا چہ زمانگ ءَ ارس ءُ پرس نہ کنگ ءَ انت۔ بلے ادا اے بیانکار اتکگ ءُ ایشی ءِ گالوار ءَ بدلی پرچا اتکگ ءُ پرچا چو شاہزانت ءُ فلسفی ءَ چوش گوشگ ءَ انت کہ منی دل ءِ نہ گوشتگیں گوشتناں دل ءَ مکن۔ ادا درستاں چہ مستریں جیڑہ ہمے نہ گوشتگیں گوشتن ءِ جوڑشت ودی کنگ ءَ انت۔ گوشتن ءِ گال ءِ بزانت، زانتکار، شاہزانت ءُ فلسفیانی گوشتگیں ہما گپ کہ آہاں یک دانش ءُ وزڈمے مان بہ بیت ءُ پہ مردماں یک درونت ءُ درسے بہ بنت۔ نوں اے کارست کجام پیر ءُ پیگمبر انت؟ کجام شاہزانت ءُ زانتکار انت؟ کجام شاہانگیں فلسفہ زانت ءُ بلباسیں عالم انت کہ مردماں آئی ءِ نہ گوشتگیں گوشتن یات بہ بنت یا آئی ءِ نہ گوشتگیں گوشتناں دل ءَ مہ کن انت یا نگران ءُ دلگران مہ بنت؟ دومی پوشیدگیں جاورھال اش انت کہ ایشی ءَ کس نہ زانت۔ اے ترانکار گوں کیا ہم کلام ءُ ہم تران انت ءُ چوش تسلا دیگ ءُ گوشگ ءَ انت کہ منی دل ءِ نہ گوشتگیں گوشتناں دل ءَ مہ کن۔ دومی پراسراریں جیڑہ اے پاد کیت کہ ہما دیم ءِ مردم چونیں مردمے کہ آ دلانی نہ گوشتگیں ہالاں چہ پیش ءَ سہی انت ءُ نہ گوشتگیں گوشتناں چہ گوشگ ءَ پیش زانتکار انت۔ چوناہا دلانی توک ءِ راز و اسرارانی زانگ انسانی سپتے نہ انت۔ آ کہ دلانی بیان نہ بوتگیں ہالاں زانت و نہ گوشتگیں گوشتناں چہ گوشگ ءَ پیش زانوگر بہ بیت، گڑا آ داسپانی نادیستیں شاہزورے و انسانی بستار ءَ دریں ہستی یے بوت کنت کہ آ دلانی نہ گوشتگیں گوشتناں زانت و مانا کنت۔ ادا دگہ یک پیچیدگی ایش انت کہ گوشتن مدام جوان و سیتمندیں سر و سوج بنت، بلے ادا گوں گوشتنانی دلا کنگ ءِ گالریچ ءَ یک نوکیں جیڑہے ودی کنگ بوتگ۔ پرچا کہ دلا کنگ ءِ گالریچ ہما وہد ءَ کارمرز بیت، وہدے ترا گپے یا کارے نہ وش و نادوست بیت، تو ایشی ءَ دلا کن ئے۔ بلے گوشتن و شاہزانت و شاہسساں کئے دلا کنت؟ پرچا گوشتن جوانیں گپ و سر و سوج انت۔ جوانیں گپ و سر و سوج و ہر کس ءَ دوست بنت، اشاں کس دلا نہ کنت۔ ہمے کارست کہ دیما تران کنان بیت، داں گوشیت، اے کسہاں دلا مکن۔ کجام کسہاں؟ اے کسہ آئی ءِ گوشتنانی کسہ بوت کنت یا آئی ءِ سرگوست و بندپتر ءِ دگہ کسہ بوت کننت۔ کسہ ءِ گال ادا انچوش کماگ بوتگ کہ اے باز بزانت بوتگ و اے چہر ءِ میتگ ءَ سر بوتگ۔ چہ کسہاں ءِ لبز ءَ ہرچ وڑیں مانایے در اتک کت کنت۔ پدا ادا نشون گال اے کسہاں گوشگ ءَ گوں کسہ باز کنگ بوتگ انت۔ ادا اے کسہاں مہر ءِ، قہر ءِ، درد ءِ، باریگ ءِ، سفر ءِ، دیمرئی ءِ، جنگ ءِ، گہگیری ءِ، بیوسی ءِ، نادزرسی ءِ و راجدپتر ءِ دگہ ہزار کسہ بوت کن انت و ہر کسہ ءَ دگہ سداں کسہ گون بوت کنت۔ دیمترا ہمے کارست کہ وتارا گیش درانگازیت، آئی ءِ گالوار گیشتر سر و سوجی بیت۔ انچوش گمان بیت کہ آ وتی چاگرد ءِ داناتریں مردم انت کہ وتی آؤکیں پدریچ ءَ آئندگ ءِ جنجال و جیڑہاں چہ پیش ءَ سہی و سرپد کنگ ءَ و گوشگ ءَ انت کہ اے راہ باز مشکل انت، وتا گوں ہچ گلگ مکن۔ لچہ ءِ اے بند ءَ ہما چیز کہ چہ کلاں موجر و ہندیم انت، آ اے راہ انت۔ ادا اے کارست گوشیت کہ اے راہ باز مشکل انت، بلے پریچگ ءَ نہ انت کہ کجام راہ۔ نوں اے مشکلیں راہ ہر وڑیں راہے بوت کنت۔ بگندئے انچیں راہے بہ بیت کہ اودا ساہ و سر ہم ندر کنگی بہ بنت۔ بگندئے انچیں راہے بہ بیت کہ اودا وتیگانی دوری و گستائی ءِ عذاب سگگی بہ بنت۔ بگندئے انچیں راہے بہ بیت کہ اودا شد و تن برداشت کنگی بہ بنت۔ بگندئے انچیں راہے بہ بیت کہ اودا زندان و بندیگی ءِ سکی و سوری کاٹگی بہ بنت۔ بگندئے انچیں راہے بہ بیت کہ اودا سنگ سرجاہ کنگی بہ بنت۔ بگندئے انچیں راہے بہ بیت کہ اودا وتیگانی مرگ و میران ءِ گرانیں گم ءِ اوپار کشگی بہ بنت۔ بگندئے انچیں راہے بہ بیت کہ اودا درملکی و درانڈیہی ءِ مشکلیں شپ روچ کنگی بہ بنت۔ بگندئے جان و آزا داگ دئیگ و گڈگ بہ بنت۔ بگندئے لوگ و جاگہ سوچگ بہ بنت۔ بگندئے چمانی کلاں دوستریں مردم تیر باران کنگ بہ بنت۔ بگندئے زند ہما آساپی و آس و چری چکاساں گوں بگوزیت کہ آہانی بہ گت و گمان نہ بوتگ۔ اے راہ باز مشکل انت۔ وتا گوں ہچ گلہ مکن۔ وتا گوں ہچ گلہ مکن، بزاں ہچ وڑیں تاوان و تاوان باری ءَ چہ مترس۔ اے جنگ گوں زمانگ ءَ شبین و چہر تہر کنت۔ اے جنگ مارا ہور کنت، اے جنگ مارا بہر کنت، اے جنگ نگدیں موسماں چہ موسماں زبہر کنت۔ اے جنگ داں قیامت ءَ ہمے وڑا روان کنت کہ مارا باز پند برگی انگت ءَ وطن، کہ مارا گلزمین ءَ نندگی انت انگت ءَ وطن، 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 وطن۔ ادا لچہ وتی نیم منزل ءَ کیت و سر بیت۔ لچہ ءِ اے بارشت ءَ کارست بدل بنت۔ کارستانی روشت و تب ہم مٹ بنت۔ چد و ساری لچہ یک لس زید و چاگردے ات، نوں ہاسیں زید و بومیاں ہم پیداک انت۔ ساری ءَ بیانکار ءَ چیز پہ ہرکس ءَ گوشتگ اتنت، نوں پہ ہاسیں زید و زمین و ہاسیں چاگرد و مردماں گوشگ ءَ انت۔ نوں لچہ ءَ دگہ نوکیں ہاسیں کارست ہوار بوان انت کہ چد و پیش اے لچہ ءِ بہر نہ بوتگ انت۔ لچہ ءِ اے بارشت ءَ ترانکار وتی جند ءِ ایردستیں راج ءُ چاگرد ءُ آئی ءِ گاگیری ءَ گوں اشارہ ءُ کنایاں بیان کنگا انت۔ لچہ ءِ اے بہرگ ءَ یک کلیت گالے کہ لچہ ءِ اے بارشت ہمیشی ءِ چپ ءُ چاگرد ءَ تر ءُ مان تر کنت۔ آ جنگ ءِ کلیت گال انت۔ لچہ ءِ اے بارشت ءَ اے کلیت گال ءِ کرد بنکی انت، یا چوش بگوشت کہ لچہ ءِ اے بہر ءُ دیمتر ءِ دگہ بازیں بارشتے ہمیشی ءِ چاگرد ءَ تر انت۔ لچہ ءِ اے بارگ ءَ بیانکار ءِ گالوار انچوش انت کہ جنگ یک سرجمیں چہرے جوڑ بیت یا جنگ سکی، سوری، تباہی، بربادی ءِ چیدگ انت۔ زانتکارے گوشیت کہ گوں جنگاں مسکرا کنگ نہ بیت۔ جنگ دودمان، راجمڈی، زیبائی، مہر ءُ دوستی دانکہ انسانیت ءَ ہم وارت۔ لچہ ءِ اے بارشت ءِ بیانکار ءِ روایتاں ہم جنگ ءِ بابت ءَ دو مہر ءُ محکمیں لیکہ دست کپیت۔ یکے مست توکلی ءِ لیکہ انت کہ گوشیت، وش نہ انت جنگانی بدیں بولی، کئے وتی دوستیں مردماں رولی۔ اے ہما ایمن پسندیں لیکہ انت کہ گوشیت کہ جنگ بربادی، تباہی، کشت ءُ کشار، سکی ءُ سوری ءِ چیدگ انت کہ دودمان، راجمڈی، مہر، زیبائی ءُ مردمگری ءُ انسانیت ءِ دشمن انت۔ دومی نیمگ ءَ جنگ ءِ بابت ءَ رحم علی مری ءِ لیکہ انت کہ آ گوشیت، حیرانی تمن ویران انت، سیت ماں شکلیں جنگان انت۔ رحم علی لیکہ ءِ ردا ہما راج کہ جنگ ءُ گہگیری کت نہ کننت، آ چہ دنیا ءِ زوراکیں راجانی دست برداں وتارا رکینت نہ کننت ءُ آ راج دنیا ءِ راجدپتر ءَ گار ءُ بیگواہ بنت۔ مری ءِ لیکہ ءِ ردا جنگ ءُ گہگیری زندگی ءِ چیدگ انت۔ رحم علی ءِ لیکہ ءِ ردا جنگ شکلیں جنگ انت۔ دنیا ءَ ہما راج وشحال ءُ ایمن بوت نہ کننت کہ آ چہ گہگیری ءِ ازم ءَ زانتکار مہ بنت۔ پمیشکا ادا اے لچہ ءِ کارست وہدے چوش بیان کنت کہ اے جنگ گوں زمانگ ءَ شبین ءُ چہر ءُ تہر کنت، داں آ جنگ ءِ جند ءَ را وت چہرے جوڑ کنت ءُ پیش کنت۔ پرچا کہ جنگ وہدے شبین، چہر ءُ تہر تہر بیت، گڑا زانگ نہ بیت کہ اے جنگ چہ رنگینے ءُ چونیں جنگے بیت۔ اے جنگ جندی جنگے، وت مہ وتی جنگے، تمن ءُ ٹکانی میان ءِ جنگ انت، راجی جنگے، آجوئی ءِ جنگ انت، گوں ناشرکاران انت، نزورے گوں تیار ءَ جنگ انت، یا تیارے گوں نزورے ءَ جنگ انت، یا ملکانی جنگ انت، یا استمانی جنگ انت۔ دودمانی جنگ انت، سائنس ءُ ٹیکنالوجی ءِ جنگ انت، چونیں جنگے ہچ نہ گیشیت۔ پرچا کہ جنگ ءِ گال وت ہمینچو پیچیدگ ءُ باز بزانت انت کہ چرائی ءَ ہر وڑیں بزانت ءُ مانا کشگ بیت۔ جنگ ءِ پدا وتی باز تہر ءُ قسم انت۔ چوش کہ میان استمانی جنگ، سرد جنگ، شپ جنگ، دز جنگ، دپ جنگ، کیمیکل جنگ، بائیولوجیکل جنگ، نفسیاتی جنگ ءُ جنگ ءِ دگہ بازیں تہر ءُ بار۔ نوں ادا بیانکار ءِ مراد زانگ نہ بیت کہ آ کجام جنگ ءِ گپ ءَ انت۔ پدا بیانکار ءَ شبین، چہر ءُ تہر ءِ گال آورتگ کہ اے وت باز بزانتی ءُ باز رنگی یا رنگ رنگی ءِ مانا ءَ دنت۔ انچوش کہ چہر ءِ گال ءِ یک بزانتے تیز کنگ، یک بزانتے دروشم ءِ جنگ، یک بزانتے ترینگ ءُ چکرینگ ءِ انت، یک بزانتے استعارہ ءِ انت۔ ہمے رنگ ءَ گالریچی رنگ ءَ چہر گرگ ءِ مانا گردگ، ترگ، اشتاپی روگ، چہر کنگ ءِ بزانت بال کنگ، چست بوگ ءُ چہر دئیگ ءِ بزانت سلاہ ءُ ہتیارے ءَ تیز کنگ یا لبزے ءَ استعارہی رنگ ءَ بیان کنگ انت۔ ہمے رنگ ءَ اے بند ءِ دومی گال شبین انت کہ اے ہم باز بزانتیں گالے۔ اے گال ءِ بزانت چو اے وڑا انت، ماں زرد ءَ سرحال بوگ، چیزے ءِ بوگ ءَ پیسر زانگ، معلوم بوگ یا گوشگ، ماں زرد ءَ وشیں یا بدیں حالے ءِ گمان بوگ، چیزے ءِ بوگ ءَ چہ پیسر زانگ، اٹکگ، گمان، اندازہ، دروشم، شبین، گوناپ، عکس۔ لبزانکی گالبند ءِ ردا شبین ءِ بزانت تشبیہ ئیگ انت، بزاں یک چیزے گوں دومی ءَ ہمدروشم ءُ ہمرنگ کنگ ءُ پیش کنگ انت۔ لچہ ءِ اے بارشت ءِ دگہ کلیت گالے زمانگ انت۔ زمانگ ءِ گال ادا سرجم ءَ موجر ءُ اندیم انت۔ او اے وتا ہچ وڑا پریچگا نہ انت۔ زانگ نہ بیت کہ زمانگ چیا گوشگ بوہگا انت۔ ادا زمانگ مردمی، چاگردی، تمن و بولکی، ملکی، دودمانی، باریگیں، وہدیں، نوبتیں، دنیائیں یا سرجمیں کائناتیں۔ چوش کہ ادا زمانگ ءِ گال ہچ کچ و کساس کنگ نہ بیت۔ پمیشیا ادا اے جنگ ءِ نشون گال ءِ کساس کنگ ہم گران انت۔ اے جنگ گوں زمانگ ءَ شبین کنگا انت۔ نوں ادا زانگ نہ بیت کہ زمانگ ءَ اے جنگ ءِ الہام بوہگا انت یا زمانگ ءَ اے جنگ ءِ ترندی و سکیانی اندازہ چہ پیسرا بوہگا انت یا اے جنگ گوں زمانگ ءَ ہمرنگ و ہمگوناپ و ہم مانا بوہگا انت یا اے جنگ ہمے زمانگ ءِ جند ءِ شبین و تشبیہ انت۔ بزاں اے جنگ و زمانگ انچش ہمدروشم بوتگ انت کہ زانگ بیت کہ جنگ کجام انت و زمانگ کجام انت۔ دومی چہر ءِ گال وتی گالریچی رنگ ءَ بہ بیت، داں اے جنگ چونیں جنگے کہ اے گوں زمانگ ءَ چہر ہم ورگ ءَ انت، زمانگ ءَ چہر ہم کنگ ءَ انت و زمانگ ءَ چہر ہم دیگ ءَ انت۔ بزاں اے جنگ زمانگ ءِ چاریں کتباں پر چکرکی ہم ورگ ءَ انت، زمانگ ءَ چہر دیگ و تیز ہم کنگ ءَ انت و زمانگ ءِ ہم شکل و ہم دروشم ہم بوگ ءَ انت۔ و اے جنگ ماں زمانگ ءَ مانا ساز و باز بزانت دار ہم بوگ ءَ انت۔ و پدا مستریں پیچیدگی ایش انت کہ اے جنگ گوں زمانگ ءَ یکیں تہر و دروشم ءَ بوگ ءَ ہم نہ انت، پرچا کہ اے جنگ ہور ہم کنگ ءَ انت و بہر ہم کنگ ءَ انت۔ بیانکار و بس انچو اشارہ دئیگ ءَ انت کہ اے جنگ مارا ہور کنت و اے جنگ مارا بہر کنت، بلے چوش نہ گشتگ کہ اے مارا کئے زئیاں۔ اے مارا دو مردم انت، لہتیں مردماں، یک ٹکے، یک چاگردے، یک راجے، یک ملکے یا باز ملک انت۔ ملکانی تپاکیں گلے کہ اے ماں جنگ ءَ ہور بنت و بہر بنت۔ پدا دومی گپ اش انت کہ جنگانی مستریں کار و کشت و کوش، پرشت و پروش و بہر و بانگ کنگ انت۔ نوں اے جنگ بہر و بانگ کنگ ءِ ہمراہی ءَ ہور و تپاک چون کنگ ءَ انت؟ پرچا کہ ادا و جنگ دوبندی ءِ سودا انت و پیراڈکسے۔ ہور و بہر ہر دو کنگ ءَ انت۔ کسے بگندے چوش بجیڑیت کہ وتی و درآمداں گیشینگ ءَ انت، بلے ادا مارا ءِ گال وت ہمے اشارہ دیگ ءَ انت کہ درآمد نیست، درست وتیگ انت۔ اگاں درست وت مہ وت انت، گڑا اے جنگ پرچا یکیں نوبت ءَ بہر و بانگ ہم کنگ ءَ انت، ہور و تور ہم کنگ ءَ انت؟ اے ہوری و بہری باز رنگ ءَ بوت کت کنت۔ لیکہی ہوری و بہری بوت کت کنت، نزوری و توانگر ءِ ہواری و بہری بوت کنت، سیاسی و گہگیری ہور و بہری بوت کنت، وطن دوست و وطن دژمنانی ہور و بہری بوت کنت، بلے ادا چوش نہ گشتگ کہ اے ہوری و بہری لیکہی ہوری و بہری انت یا نزور و توانگر ءِ ہوری و بہری انت، یا جنگجو و سیاسی مردمانی ہوری و بہری انت، یا لگور و مزن جگرانی ہور و بہر و بانگ انت، یا وطن دوست و وطن دژمنانی بہر و تہر انت۔ ہچ زانگ نہ بیت۔ پمیشکا بیانکار ءَ لچہ ءِ اے بارشت سرجم ءَ موجر و اندیم کتگ و پہ وانوک و گوشداروکاں بازیں جست و نشان پشت گیتکگ۔ کسے ہر رنگ ءَ بہ پہمیت و چریشی ءَ ہما بزانت و مانا ہم بہ کشیت۔ ادا اے جنگ ءِ نشونگال وت ابہامی جاورھالے ودی کنگ ءَ انت۔ پرچا کہ چوش زانگ نہ بیت کہ اے جنگ چونیں جنگے، کئی جنگ انت و اے جنگ کجا بوگ ءَ انت و ایشی ءِ کچ و کساس چی انت یا ایشی ءِ وہد و زمان چی انت۔ بس بیانکار ءِ بیان ءَ ہمے اندازہ بیت کہ اے جنگ سکیں بلاہیں جنگے۔ ایشی ءَ دراجیں بندپترے گون۔ برے برے انچو گمان بیت کہ اے جنگ زمینی جنگے نہ انت، آزمانی و داسپانی ہداہانی جنگ انت۔ برے برے انچوش گمان بیت کہ اے زمینی ہداہانی جنگ انت کہ گوں زمانگ ءَ شبین و چہر و تہر کنگ ءَ انت۔ اے لچہ ءِ بارشت ءَ وہدے اے جنگ نگدیں موسماں چہ موسماں زبہر کنت، کئیت و سر بیت، داں ادا ہما گال ءَ کہ چہری پوشاک مان پوشیت، آ نگدیں موسم ءِ ترکیب انت۔ اے زانگ نہ بیت کہ جنگی نوبت ءَ نگدیں موسم چہ کجا اتکگ؟ اے دگہ موسماں چون چہ اے موسماں زبہر کنگ ءَ انت؟ وہدے ما اے نگدیں موسم ءِ ترکیب ءَ پریسگ ءِ جہد ءَ بکنیں، دانکہ چریشی ءَ دگہ چنت نوکیں موسم سرکشیت، اندازہ جنگ نہ بیت۔ نگدیں موسم ءِ ترکیب ءَ اگاں ما بزانت بلدی مانا ءَ بچاریں، داں ایشی ءِ بزانت زگریں موسم، ساپیں موسم، تچکیں موسم، وشیں موسم بوت کنت، بلے ادا اے بیانکار ءَ پیچنیں جیڑہے دیما آرتگ کہ اے جنگ نگدیں موسماں چہ موسماں زبہر کنت۔ اے جنگ وہدے گوں نگدیں موسم ءِ ترکیب ءَ جنگ وارت، پدا گڑا نگدیں موسم ایوک ءَ ترکیبے و جوڑشتے نہ بیت، چہرے بیت۔ نگدیں موسم ایمنی ءِ، وشحالی ءِ، شادہانی ءِ، دیمرئی ءِ، مہر و دوستی ءِ، آبادی ءِ، رژنائی ءِ و دانکہ زندگی ءِ جند ءِ چہر جوڑ بیت۔ زندگی ہما تچک و مادنیں راہ ءَ کہ روگ لوٹیت، جنگ آئی ءَ چہ درستیں آسراتیاں زبہر کنت۔ واری، بزگی، گژن، ترس و بیم، نادراہی، بربادی، پرشت و پروش، شک و شبہ، دگابازی، دروبازی، دلاری و گداری، اے درست جنگانی داتگیں داد انت کہ چاگرد ءَ رسنت۔ پمیشکا ادا بیانکار وتی مردماں باندات ءِ درستیں جنجال و جیڑہاں چہ سوگاہ کنگا انت۔ آ وتی مردماں ساریا زانتکار کنگا انت کہ جنگ کوہنیں گدے، کس نہ زانت کہ کجام جاگہا و چہ پیما دریت۔ جنگ ءِ آسر چی بیت و کجا روت و سر بیت، ہچ پیشگوشی نہ بیت۔ پمیشکا اے آزمودہ کاریں کارست مردماں چہ پیشا تیار کنگا انت کہ اے جنگے، جنگا ہرچی بوت کنت۔ جنگ بربادی، کشت و کوش، تباہی، آس و آسگواری ءِ علامت انت۔ ادا نگدیں موسم زندگی ءِ چیدگ انت و پدا چہ نگدیں موسماں زبہری مرگ ءِ چیدگ انت۔ نگدیں موسماں چہ موسمانی زبہری ءَ مراد زندگی ءَ کہ ہما ابرمی روانی ءَ کہ روگ لوٹیت، جنگ آئی ءِ دیما بند بندیت و آئی ءَ چہ ہستی ءَ بارت و نیستی ءَ سر کنت۔ ادا بیانکار نہ تہنا مردماں جنگ ءِ سکی و سوریاں چہ سوگاہ کنگا انت، بلکیں آہاناں جنگ ءِ دیمتری مستریں تبکانی نشونداری ءَ چوش کنگا انت کہ اے جنگ داں قیامت ءَ ہمے وڑا روان کنت۔ جنگ ءِ اے گپ کہ ادا کئیت و گڑا گمان بیت کہ اے جنگ لس جنگے نہ انت۔ اے کہ جنگ داں قیامت ءَ روان کنت، چریشی ءَ بازیں نوکیں جست و نشان و اشارہ دیما کیت۔ باریں اے جنگ ءِ شریدار کئے بنت؟ اے جنگ چہ کجا بندات بیت ءُ کجا روت و آسر بیت؟ دگہ یک مستریں جستے ایش پاد کیت کہ اے جنگ کہ داں قیامت ءَ روت، اے چونیں جنگے کہ داں قیامت ءَ جاری و ساری انت؟ گڑا بوت کنت کہ اے نیکی و بدی ءِ مجتی جنگ انت، پرچا کہ اے جنگ کہ داں قیامت ءَ ہمے وڑا کہ روان کنت، گڑا اے دمبرگی و پجگی جنگے و نہ بیت۔ ہر کس کہ اے جنگ ءَ ہوار بیت، آہانی سپر نہ کٹیت۔ پمیشکا بیانکار دیما وتی شوربندیاں گیشینیت و گوشیت کہ مارا باز پند برگی انت انگتا وطن۔ ادا آ وتی مردماں سرحال و سوگاہ کنگا انت۔ اے جنگ کہ بلاہانی جنگ انت، ایشی ءِ آس ءَ ما ہم رکت نہ کنیں۔ نوں اے جنگ مئے وطن ءِ ہم جنگ بوتگ، مارا پہ وتی ڈیھ ءَ جنگ کنگی انت۔ چوش کہ اے جنگ نہ سد و نہ کٹوکیں جنگے، پمیشکا مئے دیما مشکل و جنجال باز انت۔ مارا پہ وتی مادریں ہنکین ءَ ساہ و سرانی سودا جنگی انت، مارا باز پند برگی انت و باز قربانی دیگی انت، پرچا کہ مارا گلزمین ءَ نندگی انت انگتا وطن۔ ادا اے گلزمین پہ مزنیں تصورے ءَ پیش کنگ بوتگ۔ ادا گلزمین انچوش کارمرز کنگ بوتگ کہ ایشی ءِ بزانت ءِ تہا مزنیں شایگانی اتکگ۔ ادا گلزمین ءِ مانا و بزانت ایوکا ڈیھ و ملک نہ انت، بلکیں ادا گلزمین ءِ گال ءِ بزانت توامیں گیدی و دنیا انت۔ بیانکار وتی مردماں ہمے گوشگا انت کہ مارا اے جہان ءَ زندگ و شرپداریں راجے و ملکے ءِ جہتا زندگ بوگی انت۔ مارا پہ وتی آئندگ ءِ پدریچاں وتی مروچی ندر کنگی انت، پرچا کہ شان و شرپ ءِ کلیں بنز ءِ وطن انت۔ داں ما وتی وطن ءَ داشت مہ کنیں، مئے نام و نشان گار بنت۔ وطن چہ ہر چیز ءَ دیماتر انت۔ پمیشکا گوشیت، دگہ ہچ اناں، بس وطن، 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 وطن۔ اے ہون پہ تو ہچ نیاں، اے ارس پہ تو حاضر انت، اے آس تپتگیں بدن تئی غمانی منت انت، اے شعر و گال و گپ و تران، اے لبز و گشتن و بیان، اے گلزمین، اے آزمان، اے شاہگانیں ڈاک و ڈن، بہشت گونگیں چمن، من چو وت پہ دیم وابیا نہ گپتگ انت، اے بے بہائیں تاک و پن، اے کوہ کہچر و دمن، اے زر کہ کردگار کنت، گوں چولاں ایر و ہار کنت، ہدا ءِ یک نداتگیں حسابے ءَ نہ گپتگ انت، اشانی پشت ءَ ہون ءِ یک مراد باتیں کسہ ئے۔ بیانکار وہدے لچہ ءِ اے بارشت ءَ کیت و سر بیت، داں چیزاناں شنگ و شانگ کنگ ءِ بدل ءَ نزاران کنت۔ آ چیزاں لس دروشم ءَ چہ گیش یک ہاسیں نگاہے ءَ چاران کنت۔ لچہ ءِ اے بہر ءِ جاور لس دروشم ءَ گیش یک ہاسیں نیمگے ءَ روان انت۔ برزا کہ بیانکار ءَ یک جہانی جنگے ءِ بشارت داتگ ات، نوں ہمے جنگ آئی ءِ وتی گلزمین ءَ سر بوتگ۔ آئی ءِ وطن کہ جنگ ءِ زد ءَ اتکگ، نوں آ وتا گوں وتی وطن ءَ ہمگرنچ کنان ءَ بیان کنگ ءَ انت کہ اے ہون پہ تو ہچ نہ انت۔ اے بند ءِ کلیتگال ہون انت۔ ہون وت باز بزانتیں گالے۔ ہون ءِ یک بزانتے ہما سہرچکیں آپینک کہ چہ دل ءَ پشار بندیت ءُ رگ ءُ بنداں شنگ ءُ تالان بیت۔ دومی بزانت قربانی انت۔ ہون ءِ سیمی بزانت بیر انت، انچوش کہ بلوچی ءِ بتلے، ہونیگ پہ سانگ ءَ دوست نہ بیت، پت کشتن ءَ اوست نہ بیت۔ ہون ءِ چارمی بزانت پسائندگ ءُ چک ءُ اولاد ئیگ انت۔ مردم وتی چک ءُ اولاد ءَ گوشنت کہ اے منی ہون انت یا ایشی ءِ رگ ءُ بنداں منی ہون گردش ءَ انت۔ گالریچی رنگ ءَ ہون ریچگ ءِ بزانت قربانی دیگ یا قربانی کنگ، مردم ءِ قربانی دیگ ءُ دلوت ءِ قربانی کنگ انت۔ ہون پالاہگ ءِ بزانت گرانیں وہد ءِ آہگ، سکیں گم ءُ گرٹیانی آماچ بوگ انت۔ ہون آپ بوگ ءِ گالریچی بزانت نہ بوتگیں کارے ءِ بوگ انت۔ ہون بہا ءِ گالریچ ءِ بزانت کشتگیں مردم ءِ ہون ءِ دیما زرتگیں زر ءُ مال۔ ہون بیر ءِ گالریچ ءِ بزانت کشتگین ءِ بدل ءَ کشگ۔ ہون ءِ ناحق ءِ گالریچ بزاں بے گناہیں کوش۔ ہمے رنگ ءَ علامتی رنگ ءَ ہون آشوب ءُ جنگ ءِ چیدگ انت۔ چہری دروشم ءَ ہون قربانی، بیرگری، انقلاب، جنگ، آزادی ءُ دگہ بازیں چہر ءِ چہرگ ءَ جنت۔ ادا کہ گوشگ بوگ ءَ انت، اے ہون پہ تو ہچ نہ انت، داں ادا یک سئے زمانی جاورھالے ودی بوگ ءَ انت۔ گوست، است ءُ باندات ءِ زمانگ ءِ قربانیانی گپ بوگ ءَ انت۔ گوست ءِ ذکر چوش بوگ ءَ انت کہ پہ تو راجی پسگ چہ 1000 سال ءَ ہرچ قربانی دیان ءُ پیداک انت، اے تئی ہاترا ہچ نہ انت۔ دومی است ءِ بابت ءَ ہمے اشارہ سازی بوگ ءَ انت، انوں کہ راجی کنگر پہ تو وتی ساہ ءُ سر ءَ ندر کنگ ءَ انت، پہ ترا اے ہم بے سیتیں سودائے نہ انت۔ ءُ سیمی اگاں باندات ءَ ہوں پہ تئی رکینگ ءَ ورنا وتی للہیں جان ءَ بکشان، ہچ پرواہ نیست۔ پمشکا ادا اے ہون پہ تو ہچ نہ انت ءِ اے بند یکیں وہد ءَ سہیں زمانگانی جاہگیری ءَ کنان ءَ مانا شایگانی کنگ ءَ انت۔ چوش کہ ہون ادا شہگال انت ءُ چہر ءُ چیدگی رنگ ءَ کارمرز بوتگ، پمشکا چریشی ءَ باز بزانت ءُ مانا کشگ بوت کنت۔ ہون زندگی، مرگ ءُ توار ودیگی ءِ چیدگ انت کہ ایشی ءِ سیادی گوں ساچشت، میزرگ ءُ ردوم ءَ انت کہ اے مئے زندمان ءِ بنکی بارشت انت۔ ہون انسانی دودمان ءِ زورآوریں چیدگے۔ مذہبی رسماں بگر داں دودمانی ربیدگاں بیا، اے زندگی ءِ وسیلہ ئے زانگ بوتگ۔ مذہبی نقطہ نگاہ ءَ اے گوں قربانی ءُ دیمونی ءُ ہیرات ءُ سکنات ءَ بندوک انت۔ کوہنیں مذہب ءُ اساطیراں مارا چوشیں بازیں درور دست کپیت کہ پہ ہداہانی رضامندی ءَ انسان ءُ دلوتانی ہون رتکگ ءُ دیمونی کنگ بوتگ انت۔ اساطیراں چوشیں شوندات باز دست کپیت کہ پہ دیوتا ءُ ہداہاں انسانانی ہون رتکگ ءُ قربانی کتگ انت۔ چوش کہ اپریکہ ءِ گریشگاں بازیں ٹکانی کوہنیں مذہباں انگت پہ ہداہاں مردمانی دیمونی ءُ قربانی کنگ بیت۔ بازیں دودمان ءُ چاگرداں ہون آہانی پت ءُ پیرک ءُ جد ءُ پشتانی سیادی ءِ چیدگ انت۔ ہون آہانی راجمڈی پجار ءُ سیادی ءَ گوں بندوک انت۔ بازیں دودماناں ہون زندگی ءِ چہ مرگ ءَ واترگ ءُ دوار ودیگی ءِ چیدگ بوتگ۔ ہون ءِ دگہ یک چہری بزانتے زورمندی ءُ پہر ءُ شان ئیگ انت۔ بازیں دودماناں جنگجو ءُ کمانداراں وتی دژمنانی ہون پمیشکا تنگتگ انت کہ آ گیش زورمند ءُ پہلوان بہ بنت۔ بازیں کوہنیں دودماناں ہون زگری، پہکی ءُ نوکی ءِ چیدگ زانگ بوتگ۔ پہ ہوناں گناہ ءُ ناپاکی شودگ بوتگ انت ءُ آہاں پلک شود کنگ بوتگ۔ ہون شہیدی ءُ نمیرانی ءِ ہم چہرے زانگ بیت۔ ہون سزا ءُ جزا ءِ ہم چیدگے۔ ہون سکیں باز بزانتیں گالے، ایشی ءِ چہر ءُ چیدگی بزانت ءُ مانا سک باز انت۔ ہون ءِ چہر ءُ چیدگی بزانت ءُ مانا دودمان ءَ چہ دودماناں بدل بنت۔ یک دودمانے ءَ ہون پہ دگہ چہرے ءُ چیدگے کارمرز بیت، داں دگہ دودمانے ءَ پہ دگہ۔ ہون درد ءُ تورشت، پاکی ءُ پلگاری، سزا ءُ جزا، وپاداری، نسل ءُ پشپد، زورمندی، زندگی، مرگ، وشی، گمی، سوگ، پرس، دگہ بازیں چیزانی چہر ءُ چیدگ ءِ رنگ ءَ زانگ بیت۔ لچہ ءِ اے بارشت ءِ دومی بند، اے ارس پہ تو حاضر انت۔ ادا ارس گم ءُ گرٹی، سکی ءُ سوری ءُ موتک ءُ مودگ ءِ چیدگ انت۔ اے ارس پہ تو حاضر انت۔ بزاں پہ ترا ہر وڑیں سکی ءُ سوری زورگ بیت۔ ہر پیمیں مشکلیں جاوراں پہ تو پشت پیش دارگ نہ بیت۔ پہ تو ہر رنگیں بلا ءُ پریشانیاں وتی کوپگاں زورگ بیت۔ ہر رنگیں دیمونی دئیگ بیت۔ پہ تئی ہاترا وتی دوستریں مردمانی ساہ ءُ سر ندر کنگ بنت ءُ پہ ترا اے گریوگ ءُ پریات ءُ موتک ءُ مودگ ندر کنگ بنت۔ شربنداں، کتاب ہمے وڑا روان کنت۔ سیمی بہر ءَ گوں ما ہمراہداری بکنے۔ آؤکیں روچاں گوں کتاب تنیگا دم نہ برتگاں کہ غفور شاد ءِ نبشتگیں کتابے کہ مبارک قاضی ءِ یک لچہ یے معنائی گیشواری انت۔ ہمے وڑا ما دیما روان کنیں سیمی بہر ءَ تاکہ مارا موکل بہ دیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi.